أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله إلا بالله العلي العظيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أفضل السفراء والمبشرين أبي القاسم محمد. وآله الطيبين لا سيما ولهم علي ابن ابي طالب واخرهم ابا صالح المهدي اجل الله فرجه الشريف. وَلَعْنُ الدَّائِمُ عَلَىٰ دَائِهِمْ أَجْمَعِينَ مَلْعُونِينَ مِنْ يَوْمِ عَدَاوَتِهِمْ إِلَىٰ يَوْمِ الدِّينِ. أَمَّا بَعْدُ، فَقَالَ عَزَّ شَانُهُ بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ: ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك الرحمة إنك أنت الوهاب. صلوات. دعا ہے رب کریم تساں تمام احباب دی تشریف آوری بانیان دا انتظام فرمایا، میری حاضری اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرماوے. رب ذوالجلال اس مرکز افکار اسلامی اور جامعہ جعفریہ نو اسی طرح خدمات دینی معارف اسلامی دی نشر و اشاعت تے موفق فرماوے اور اس اجر خیر نصیب فرماوے. تمام بیمار مومنین نو صحت سلامتی نصیب فرماوے. جتنے اہل ایمان جو حاجت آرزواں لے کے آئے ہو، مالک تواڈیاں پوریاں فرماوے. قبلہ مولانا ذوالفقار علی صاحب نو بھی مالک صحت سلامتی اور بچیاں سمیت آبادی نصیب فرماوے. اس مرکز دے مدیر معظم اور روح رواں جناب قبلہ مولانا مقبول حسین علوی صاحب دے والد معظم ملک محمد اقبال صاحب دے رب ذوالجلال درجات بلند فرماوے. جتنے اہل ایمان اس نو اپنے واسطے توشہ آخرت قرار دے ان واسطے تشریف لے آئے ہو، مالک تہانوں اس دا اجر عظیم اور اخروی ذات راہ نصیب فرماوے. یوسف گم نشتہ زہرا امام زمانہ دا جلد ظہور ہو. ایک بلند آواز نال صلوات پڑھو پاک دی ذات تے. ماحول اردو اور کانفرنس دا چلدا رہا اور درمیان دے وچ میری بھی حاضری ہو گئی. میں بہرحال کوئی نواں کم نہیں کرن لگا. قرآن کریم دی واضح آیا مبارکہ ہے،
کہ وما ارسلنا من رسول الا بلسان قومه، کہ ہم نے جس بھی پیغمبر کو بھیجا اس کو اس کی قوم کی زبان میں بھیجا۔ تو لہٰذا میرے اکثر بھائی ایسے بیٹھے ہو جڑے میری یہ گلا سمجھتے ہو، اردو والی سارے سمجھتے آئے، تھی بھی سارے تقریباً سرحقی تو میں بھی سرحقی۔ کچھ دیر واسطے میں اتنا وقت تو دے دیا گا کہ تھی وضو کر کے 1 بجے نماز پڑھ لو، باقی وقت تقریباً میں تاری خدمت حاضر ہاں۔ گونا گون مصروفیات اور بہرحال ملک ایک سلسلہ سرکار سید الشہداء دے نال نسبت دی وجہ تو چلتا رہتا ہے، لیکن اس ادارے واسطے میری دو عجیب جہیاں ایسیاں مجبوریاں جنہاں دے کولوں کسی صورت بھی شانہ خالی کرنا اور سبق دوش ہونا مشکل ہا۔ ایک میرے استاد معظم قبلہ علامہ سید رضی عباس تقدس مآب زین العتکیہ، قبلہ علامہ سید رضی عباس صاحب دا اس ادارے دے نال مربوط ہونا مینو شرف تلمز ہے، قبلہ صاحب دی ذات والا صفات دے کولوں انہاں دا حکم بھی حرف آخر ہوندا ہے، اور میری ایک رفاقت کوہنا اور بڑی قدیمی سنگت جناب آغیے معظم دانشور محترم قبلہ علامہ مقبول حسین ملک مقبول حسین علوی صاحب دے نال، کہ ایک اس نوجوانی دے وقت الحمدللہ انہاں دے نال ایک اچھا وقت طالب علمی دا گزریا، اور واقعا وہ مستجمع جمیع صفات طلاب جویں کسی ایک اچھے طالب علم دے صفات ہونے چاہیے نے، اسی طرح دے صفات حمیدہ تو متصف ہیں، اور میرا خیال یہ ہے کہ خداوند متعال نے انہاں نوں شرف نصیب کیتا انہاں دی اس تدین اور انہاں دی اس اچھی زندگی گزارن تو کہ مالک نے انہاں نوں نہج البلاغہ دا خدمت گزار بنا دیا۔ الحمدللہ کافی کیا جا چکا نہج البلاغہ دے بارے، میرے کو بھی وقت اتنا ہا کہ میں چاہتا سا تھوڑا جہا نہج البلاغہ دے پیرائج تہانوں اور بلندی کی طرف لے جاوا۔ ایک دعا دے نال متوسل ہویا صرف ایک لفظ دی وجہ تو، کتنی بلند پایا دعا ہے اگر یہ اتنے کدی تھی غور فرمایو، قرآن کریم دی دعا ہے اور ربا نا تو شروع ہون والی دعا ہے، اگر کدی قرآن دے ربنا ربنا کٹھے کرو نا ربنا ربنا، اتنا لذت آور ہے، اتنا لذت آور ہے کہ جس وقت آدمی اپنی تمام تر احتیاجات اور اپنی کمزوریاں دا اعتراف کر کے پیا دوندا ربنا۔ میں مجلس ہی پڑھنی ہے، کانفرنس تو ڈھیر ساری سنی نہیں ہے بیٹھے، تھوڑی جی وچوں مجلس دا انداز میرا ہو جائے گا، اللہ پاک قبول فرمائے۔ اتنا کوئی اس لفظ سے ربنا دے وچ اتنا اثر موجود آ کہ جدا حضرت ابراہیم اپنی بیوی اور اپنے بچے نو اس جنگل بیابان دے وچ چھوڑ کے نکلے اور این پہاڑی دے نالو حضرت دی سواری آ کھڑی ہوئی ہے، تقلب مبارک ابراہیم دے وچ ایک حوک پیدا ہوئی ہے، جو میں تھائی ایک دعا منگا اس خصوصی اہتمام نال اجازت ملی کہ منگنی ہے تو منگ لے، اتھے ہی میرے اس خلیل خدا نے جڑی دعا منگی ہے اور لفظ ربنا تو شروع فرمائے۔ ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی ذر عند بیتک المحرم ربنا لیقیم الصلاۃ۔ کتنا گداز ہے خلیل دے انہاں لفظاں اور انہاں لفظاں دے وچ سمجھایا ہی نے اس کلی راڑ والی بیوی نو بھی تے اپنے دل نو بھی، بیوی نو راضی کیتا نے جو تو کلی نے، اپنے دل نو راضی کیتا نے کہ خلیل تو کوئی انہاں نو کلا چھوڑی وینا ہے۔ اور اس مقام تے عجیب لفظ ہے کہ پچھوت بیوی آواز دیتی ہے یا خلیل الرحمن الامن تو فوزنا، اللہ دا خلیل سن کہندے حوالے کیتا ہی، بڑی تسلی نال فرمایا نے الہ ربکم، میں تہاڈے رب دے حوالے کیتا ہے، لیکن میں کدا ہی نہیں پڑھیا جنڈ جمع ہوڑا لے جو ابراہیم دی اکھی چوں ہنج وی ڈٹھی ہوئے، لیکن جدا خلیل کربلا تو بھیڑا پوچھیا ہے نا اللہ سادات غیر سادات
اللہ اکبر جدا خلیل کربلا تو بھیڑا پوچھے ہے نا کہ الہ من تو فوزنا حسین سن کے دے حوالے کی تائی فرمائے نے الہ ربکم زینب تو اللہ دے حوالے سکینہ تو اللہ ربنا لا تزغ قلوبنا اے تھوڑے جے وقت واسطے میں مسائل پڑھاں گا میرے کو وقت بھی ہے قبلہ سعید صاحب نے میرے تو بھائی ہیں اور سارے بھائی محترم ہی ہوں لیکن زیادہ محترم ہیں کیونکہ سید بھی ہیں اور میرے استادزادے بھی ہیں قبلہ صاحب نے میرے وقت دیتا اللہ پاک انہوں نے سلامت رکھے میں انشاءاللہ 10 منٹ تو دیاں گا نماز جماعت تو پہلے پہلے وضو بھی کر لو گے اور نماز تک پہنچ جاؤ گے اپنی توجہ ہاتھ میرے پاس لے آسو میرے خیال میں کوئی تھوڑے واسطے نواں بندہ نہیں ایک عرصہ دراز تو تھوڑی خدمت حاضر ہون والا حضرت ذات احدیت نے اس دعا دے وچ بہت پیارے پیارے اشارے ربنا لا تزغ قلوبنا خدایا ہمارے دلوں کو ٹیڑھا نہ کرنا بعد از ہدایتنا ہدایت دینے کے بعد بڑا عجیب جیا اتھے بھی ایک اشارہ موجود ہے اسے دعا دے وچ کہ کیا ہدایت کے بعد بھی دل ٹیڑھے ہو سکتے ہیں کہ سدھے راہ تے لگن تو بعد بھی کوئی ایسا سلسلہ تو ہے نا جو اے دل پھر ڈنگے بھی ہو سکتے نے سدھے ہوئے ہوئے پھر ڈنگے بھی ہو سکتے نے ربنا لا تزغ قلوبنا بعد از ہدیتنا وہب لنا تھوڑا جا غور فرمائے سو میں تھا تھوڑا جا لالچ کی تھی کلام جب ممکن ہے کہ بندہ میرا یہ جملہ یاد کر لے تو یہ دعا بھی یاد کر لے تو ممکن ہے نماز میں پڑھ دو یہ نماز شب تو میرا جملہ یاد آ جاوے میں گناہگار واسطے بھی دعا کر دے بعد از ہدیتنا وہب لنا ملتن کا بڑی گہرائی ہے اس لفظ دے وچ اور تو ہبا فرما عطا کر دے ہمیں ملتن کا لدن ایک ایسا لفظ ہے جو دلالت کرتا ہے کہ درمیان میں کوئی اور واسطہ نہ ہو اس واسطے ایک علم دی قسم علم لدنی بھی ہے علم لدنی کیا ہوتا ہے جو بلا واسطہ ہو وَحَبْ لَنَا مِن لَدُنْكَ رَحْمَةً اپنے کسی ایسے خصوصی اہتمام دنال رحمت عطا کر جو درمیان ہے تیری ذات تے میرے دل دے درمیان کوئی اور واسطہ بھی اور اگر کسی دل دے تو اتنی توجہات الہی بلا واسطہ آ جائے تو کیا کمال ہے کتو تک پہنچ جائے گا دل یہاں عالمی صاحب کسی کسی ویلے میں نے ڈھیر سارے کمہ دی ویچ نال نال رلا لے دے مارا مصروف یاد اور پچھلے سال انہ دن چیزوں کا کرونا ہویا تو کہنے لگے 998 فرامین ابن ابن حدید نے نقل کیتن کسی ترجمہ نہیں کیتا تے ویلا تا ہے ایسا ترجمہ کرتے اور واقعا ہم بھی ویلا تا علم چلے گئے مدرسہ خالی ہو گیا مجالس تے سلسلے ڈیری ایسا ایک پاس رکھ دی تھی گنڈی نو برکہ پوا چڑیا بڑی مدت تو بعد اوکے جڑے پردہ نشین ہو گئی آغا علوی صاحب دا حکم آ گیا میں بھی اس نو لکھنا شروع کر دیتا اور اگر بے جانا ہوئے تھے میں تھوڑی دل لگی بھی ہو جائے گی تو مدت تو بعد حسرت پوری ہو گئی ساڑی بیگم صاحبہ دی بھی جے کہ دائی بچ کے میں نہ گھر دے بچ تو کرونا نے اور فائدہ نہ کیتا تھا کم اس کم اتنا ہے کہ سانو بٹھا ضرور دیتا آگے ادھا ترجمہ چل ہو گیا الحمدللہ چھپ جائے گی لیکن آغا صاحب دے اہتمام بنا میرا اس نے ایک روپیہ بھی خرچ نہیں ہویا ماں سوا سیاہی اور کاغذ دے باقی تمام اخراجات آغا صاحب دے آؤ دوستو ربنا لا تزغ قلوبنا یہ دل بھی کوئی عجیب شاہ ہے بھائی کتنا سارا ہے بیٹا سارا آج کل دی دنیا اگر جائے اور دیکھے تو حیران ہو جائے گی کہ ہونا کے پتہ لگا نا کہ دل کیا ہوتا ہے انجیوگرافی کراؤ جی اس دی جناب تسی تھوڑی جی ای سی جی کرا لو اجے بھی نہیں اجے فلانا رپڑ بھی ہے جے فلاں بھی ہے جے فلاں بھی ہے پتہ نہیں سی ایک دل نو کتھوں تک سائنس اور ریسرچر لے کے گئے نے ربنا لا تزغ قلوبنا اگر میرے کول پوچھو تو چھوٹا جا تجزیہ میرا اور چھوٹا جا تجزیہ وقت نہ ہون دی وجہ تو مولا امیر دا مختار 108
باب مختار نہج البلاغہ دا نمبر 108. میں ضرور سفارش کرسا کہ میں پورا نہیں دس سکنا, ضرور تشریف لے جاؤ گے تا اس نو پڑھو گے کہ مختار نمبر 108 دے وچ مولا امیر نے کس رنگ دے وچ اس قلب دی طرح متوجہ کرایا ہے. قلب کیا ہے؟ ایک سنوبری عضو ہے. اے میں دس سکنا ہوندا کتھے, میں نہیں دساں گا. مولا امیر پہ دستے نے کہ ہے کتھے. تسی پوچھو گے تو کہیں گے جی کھبے پاسے دھڑکدا ہے دل, کھبے پاسے انسان دے بدن وچ کھبے پاسے دھڑکتا ہے. ہاں ذرا آؤ میرے نال, دل ہے کیا؟ یہ دل تو کوئی بہت بڑا, بہت بڑی الماری آخا یا بہت بڑا ایک سلسلہ اس کا, کہ عجیب گہرائی ہے اس دل دی. بھی کوئی عجیب کنڈیشن ہے. ایمان ہے تو اسی دل میں, کفر ہے تو اسی دل میں, منافقت ہے تو اسی دل میں, اخلاص ہے تو اسی دل میں, محبت ہے تو اسی دل وچ, نفرت ہے تو اسی دل وچ, میلان ہے تو اسی دل وچ. حب ہے تو اسی دل وچ, بغض ہے تو اسی دل وچ, غم ہے تو اسی دل وچ, خوشی ہے تو اسے دل وچ. پتہ نہیں اس دل دے کتنے خانے ہیں کہ جنہاں نوں گنی جا گنی جاؤ تو پتہ نہیں کتھوں تک پہنچ جاؤ اسی اکے دل دے وچ. لیکن ہر شاید خانہ الگ الگ ہے. فما جعلنا لرجل فی قلبہ من جوفین, ارشاد ہوتا ہے کہ میں نے کسی بھی آدمی کے بدن میں دو دل نہیں بنائے ہیں. دل ہوندا ایک ہے. ہر انسان دے بدن وچ دل کتنے نے بھائی؟ کوئی دو دل نہیں ہے, کوئی دو عضو دل دے رکھن والا نہیں ہے. یہ ممکن ہے کہ ایک ہی دل میں دو کیفیتیں پھر بھی آ جائیں. ہاں ایو دل کسے نال پیار کرے, ایو دل کسے دے نال بغض رکھے, اسے دل دے وچ تقریباً. لیکن یہ نہیں ہو سکتا کہ اسے ہکی گوشے دے وچ, گوشہ الگ الگ ہے. محبت والا گوشہ الگ ہے, نفرت والا گوشہ الگ ہے, بغض والا خانہ الگ ہے, حب والا خانہ الگ ہے. نہیں ہو سکتا جو ہکے خانے دے وچ محبت بھی ہوئے جاگ دے راسے اور بغض بھی. معاف رکھنا جی میں سریکی میں پڑھ رہا ہوں, میری مجبوری ہے. نہیں ہو سکتا ہکے خانے دے وچ محبت بھی ہوئے بغض بھی ہوئے. تے اے بھی قطعاً نہیں ہو سکتا, میں کرنا اشارہ ہے میرے نال آسو, اے بھی قطعاً نہیں ہو سکتا جو اس سے محبت والے خانے دو ایسے آ جائیں جنہیں آپس میں محبت نہ ہو. میں بڑا گہرا جملہ آ گیا. اے بھی نہیں ہو سکتا کہ اسے محبت والے خانے, تھوڑی جی اور مثال دے دیا, جتنے حب خدا ہے بھائی, جس خانے دے وچ حب خدا ہے نہیں ہو سکتا جو اسے خانے دے وچ حب فرعون بھی آ جائے. جس خانے دے وچ حب خدا ہے نہیں ہو سکتا او دے وچ حب شداد اور نمرود بھی آ جائے. انہی اگا گڑی لگے ہوئے نہیں آئے اگا کہ جڑے خود آپس سے چنان دے نرل دے ہو, نہیں ہو سکتا جو انسان دے محبت والے خانے جو دو رل بنے, نہیں ہو سکتا. اور مزید واسطے تو اشارہ پہ کرتا, انہیں تھوڑا جہا میں پڑھ سا, باقی تسی پڑھ لیا جو میرے کو وقت اتنا ہو بنا ہے, باقی خود پڑھ سو اور ضرور پڑھ سو, منت پہ کرے نا ضرور پڑھ سو. یہ تھوڑا جہا وقت کاٹ کے میرے ذمہ لا دیا ہے. اگر اس مختار 108 کے پڑھنے والی عمر کے اس حصے کا آپ سے خدا حساب مانگے تو قیامت والے دن میرے پیٹے پا دے. عمر ساری دا حساب تو ہونا ہے نا, جتنی دیر یہ پڑھ سو وہ اگر اللہ تہاڈے کول حساب لوے تو کہنا مقصود پوری نو پکڑنا ہے. لیکن پڑھنا ضرور,
پڑھنا ضرور. کیا فرمیند اللہ کا دعل کا بنیات حاضل انسان بضعتن, اس حضرت انسان دیا رگاں دے نال اللہ پاک نے ایک ٹکڑا گوشت دا لا چھوڑیا. یا امیر المومنین کس انداز وچ اس دل نو پہ سمجھیں دے نے, کچھ میری تمہید کچھ سائیں دے فرامین. ہے یا اعجب ما فی, فرمیند نے انسان نے جڑا یہ ایک ٹکڑا ہے نا, یہ کوئی بڑا عجیب ہے, یہ کوئی بڑا عجیب ہے. کیوں؟ وَذَلِكَ أَنَّ لَهُ مَوَادٌ مِّنَ الْحِكْمَةِ وَأَزْدَادًا مِّنْ خِلَافِهَا, عجیب اس واسطے ہے جو ایدے وچ حکمت دا مواد بھی آ جاندہ ہے تے حکمت دی زیدہ لا مواد بھی آ جاندہ ہے. اس وچ بھکھیا نال رحم بھی ہے. بڑی عجیب جی گل پہ کرتا ہوں, بھکھے نو ویکھے تے رحم آندس, یتیم نو سروں ننگا ویکھے تے رحم آندس, مسکین دی جتی نہ ہوئے تاں رحم آندس, کہے دی جٹھی ہوئی کد ویکھے تاں رحم آندس. رحم والے مادے چ جیڑے تے رحم کردا ہے وہ تقاضا ہے کہ اتنے مال خرچ کرے, لیکن ویکھے تا رحمان دس مال خرچ کرنے لے ہو پہ مال پکڑ لیں دیس. عجیب نہیں ہے وہ رحم کیوں پیدا ہوا ہے دلی چو نا, وہ بھائی بھکھے تے رحم بھی تا دلی چو پیدا ہوا ہے, تے انہوں 100 روپیہ روٹی دا کیوں نہیں دیندا؟ حب مال ہے, حب مال کہاں ہوتی ہے؟ دل میں نہیں ہوتی, دل میں ہوتی ہے, دل میں ہوتی ہے. مولا امیر دے فرامین سنے, معصومین دے فرامین سنے, دین دی خدمات سنے اور دین دے ہوتے خرچ میں کیا آل محمد دا تا دل کردہ ہر شے قربان کر دے ماں, لیکن اگر پتر دے نمبر 10ویں دے وچوں ٹاپ کر جاوے بچہ تو او بچہ دین واسطے دیوڑ واسطے دل آل محمد دے علوم نال محبت کردہ ہے, لیکن ڈھیر نمبر آلا پتر علوم محمد وال محمد واسطے دیوڑ واسطے تیار نہیں ہے. اے دے پچھو اثر کیڑی شے پہ کر دیئے؟ دل. اس نو ضرور پڑھنا. مختار نمبر 108 میں نے پڑھی جاواں لیکن میرے کو وقت تھوڑا ہے, اور بہت پیاری پیاری گلاں مولا نے دے وچ کیتیاں نے. ہرس دا ذکر فرمایا ہے, تمے دا ذکر فرمایا ہے, افسوس دا ذکر فرمایا ہے, غم دا ذکر فرمایا ہے, بہت ساری وہ چیزیں جتنی اس دل وچ ہوندیاں انہاں ساریاں دے ایک دوسرے دے ایک بات دیگرے آ ونجن دی طرف ذکر فرمایا. میں اپنی بات دی طرف آ جاواں. اس دل وچ خوشی, اس دل وچ غم, ساری مشکلات اور اپنے تمام تر خیالات ہٹا کے لے آؤ میرے نال, انہاں دو لفظاں تے میں ممبر پورا کر دیاں گا. خوشی بھی اسی دل وچ ہوندی ہے, غم بھی. ہاں بھائی غم کتے ہوندا ہے؟ دل وچ ہوندا ہے نا. تے خوشی, ویسے میں تانوں ایک گل دس سوا کہ میرا علوی صاحب دے حکم تے بھی اور استاد معظم دے حکم تے بھی میں مسائب ہوں پڑھتا پیا, لیکن میرا تجربہ ہی یہ ہے جان ڈالے ہوں جو اے غریباں دے مسائب وچ کوئی راز ہے. جتنے بندے مٹی تے بہ کے روندے نا, اتنے بندے کرسیاں تے بہ کے نہیں روندے. میں تھوڑے پاکستان وچ تھوڑے جے اسے عنوان تے بھی لوگ مینوں جاندے نے کہ مسائب خان بھی شمار ہوندا. میری زندگی دا تجربہ ہے کہ اس غریب نو رون دا جتنا مزہ, میں قربان زارا دلال تیری عظمت, اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر. بس بھائی تھوڑی توجہ ہو گئی. غم بھی اسی دل وچ, خوشی بھی اسی دل وچ. اس تجربے نال میں ویکھیا ہے کہ کئی خوشیاں عارضی طور تے آندیاں ود نکل ویندیاں, کئی غم آندے
میرے ناراض ہو اللہ واسطے میرے ناراض ہو کئی خوشیاں آندیاں تے وقت نکل ویندیاں کئی غم آندن تے وقت نکل ویندن کئی خوشیاں ہوندیاں جڑیاں گھر کر ویندیاں کئی غم ہوندن جڑے ٹک ویندن وقت دل چ نکل دے نہیں اللہ دی کائنات ہی چوں تلاش کراں تے دو غم کوئی ہو جائے آئیں جڑے دو دل چوں نہیں نکلے بھین دے دل چوں بھج دے گھوڑے تو لہڑا لے پھرا دا غم اللہ اکبر اللہ اکبر چونکہ آج کل سسٹم آگے چلا گیا لائف بھی چلی گئی ہے اور میں ممکن اس کیمرے تے میں بہت سارے مرد بھی دیکھتے پہ میں میری بہنا دھیاں بھی ویکھ دیا پہ میں گواہی دے سن کہ خاتون دے دل وچ غم دا زیادہ اثر ہوندا ہے اور اگلے دہاڑے انہیں تجزیہ کریندیا خود بھی رو پیا کہ کیڈا وڈا غم تو لبریز ہا دل علی دی تھی زینب دا ام المصائب محرومۃ المسرت ام المصائب محرومۃ المسرت اور ایک لفظ وقت آپ کہہ کے لے اے بیٹھو میں نہ دہرا لینا تو رو لینا قبلہ استاد معظم اور سادات تو معافی مانگ کے عجیب جہا لفظ کسی نوع خان پڑھیا ہے اور کسی لکھیا ہے کہ زینب کا دل بھی کیا تھا غموں کی کتاب تھی زینب کا غم بھی کیا تھا غموں کی کتاب تھی کربلا تو لے کے شام شام تو لے کے کربلا کربلا تو لے کے مدینہ نانے دے روزے تائیں گل ہکا دیا یہ کتلا خیت شانا میرا بھرا پیاسا ماریا میرا بھرا پیاسا ماریا میرا بھرا پیاسا ماریا جے کدائیں میری ماما بھینا سے ازادیاں سن دیا بیٹھیاں تب میں انہاں نوں دقت نال پیا دا بی بیو با خدا کدائیں بھی پتراں دا نام نہیں سن لیا سارا راہ بھران روندی آئیے سارا راہ بھران روندی آئیے ہاں جدا مدینے پہنچ کے نا این آن محمد دے کمرے کھولیس تے پتران دے بستر دے رائیس اس سے لے فرمایس وا آنا وا محمد آ وا آنا وا محمد آ ہاں اتائی دو لفظہ کس میں آدھا مدینے دی دھرتی حل گئی ہو سی میرے لفظ ہے حل گئی ہو سی آتا کھلا ہک انہی اخذت میں ازادہ تیل باب نانے دے روزے دے دوئے این دروازے نپس تیا دی انہی نائیتن الی کا بے ابن کل حسین نانا دی پتر دی بکان دے وڑائی انہی نائیتن الی کا بے ابن کل حسین اور دوچا جملہ سیدوں معاف فرمائے سادات معاف فرمائے لفظ بڑے اوکھے نے دوچا جملہ فرمائے دیئے نانا ویکھ تا سہی نانا ویکھ تا سہی لقد غیرت الشموس نانا دپا دبائے بائے کے تیری نواسیت چیرے کئی غم ہوندے جڑے دلاں چوں نہیں نکل دے زہرا جائی دے دل چوں نہیں نکلیا پھرا دا غم تے ناراض نہ ہوئے تے میں اکھ سارے دے دا لاش چاوڑ والا حسین سارے دے دا پتراں تے بھراواں دی لاش تے روڑ والا شبیر آخری ٹائم کی جی غم آئے جڑا حسین دے دل نو ہلا گیا ہے آدھا انہاں نو پیا جڑیا غور نال ڈٹھائی نے کدا غور نال ڈٹھائی چھ مہینے دے بچے دے ہاتھ
ਕਦੀ ਗੌਰ ਨਾਲ ਡਿਟਾ ਵੀ 6 ਮਹੀਨਿਆਂ ਦੇ ਬੱਚੇ ਦੇ ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਰੁਖਸਾਰ ਮਾਵਾਂ ਮਾਫ ਕਰਿਆ ਏ ਕਦੀ ਗੌਰ ਨਾਲ ਡਿੱਠੀ ਉਹ ਵੀ 6 ਮਹੀਨਿਆਂ ਦੇ ਬੱਚੇ ਦੀ ਨਿੱਕੀ ਜਿਹੀ ਗਰਦਨ ਛੋਟੀ ਜਿਹੀ ਗਰਦਨ ਕੁਜਾ ਜ਼ਾਲਿਮ ਦਾ ਤਰੇ ਫੱਲਾ ਤੀਰ ਕੁਜਾ ਅਗਲੇ ਲਫ਼ਜ਼ ਉਲਮਾ ਵਾਸਤੇ ਮੁਤਾਲਾ ਫਰਮਾਇਆ ਹੈ ਜਦਾਂ ਇਬਰਾਹੀਮ ਖਲੀਲ ਦੀ ਵਿਲਾਦਤ ਹੋਈ ਹਜ਼ਰਤ ਦੇ ਵਾਲਿਦ ਆਪਣੀ ਬੀਵੀ ਨੂੰ ਆਖਿਆ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰ ਮੈਂ ਇੱਕ ਤੇਜ਼ ਜਿਹਾ ਖੰਜਰ ਲਿਆਨਾ ਤੂੰ ਬੱਚਾ ਪਕੜ ਮੈਂ ਇਹਨੂੰ ਜ਼ਿਬਾ ਕਰ ਦੇਣਾ ਤਾਂ ਕਿ ਕੱਲ ਅਸਾਂ ਨਮਰੂਦ ਦੇ ਕੋਲੋਂ ਰੁਸਵਾ ਨਾ ਹੋਵੇ ਮਾਂ ਪੁੱਤਰ ਚ ਰੱਖਿਆ ਉੱਤੇ ਬੱਚੇ ਦੇ ਝੁੱਕ ਗਈ ਹੈ ਆਦੀ ਮਾਰਨਾ ਇਹੀ ਤਾਂ ਬੇਸ਼ੱਕ ਕਿਤੇ ਹੋਰ ਲੈ ਜਾ ਮੈਂ ਆਪਣੇ ਸਾਹਮਣੇ ਕੁਛ ਦਾ ਪੁੱਤਰ ਨਹੀਂ ਵੇਖ ਸਕਦੀ ਮੈਂ ਅਕਸਾ ਖਲੀਲ ਦੀ ਅੰਮਾ ਆ ਕਰਬਲਾ ਰੁਬਾਬ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਵਹਿਦੀ ਖੜੀ ਆਈ ਹੈ ਤੀਰ ਪੈਂਦਾ ਹੀ ਵੇ ਬਸ ਭਾਈ ਜੇ ਗਰਦਨ ਤਸੱਵਰ ਚ ਲੈ ਆਇਆ ਤਾਂ ਲਫ਼ਜ਼ ਆਖਰੀ ਬਲੋਚ ਦੇ ਮਿੰਬਰ ਪਿਆ ਛੁੜੇ ਲਾ ਸ਼ਬੀਰ ਚਾਈ ਖਲਾ ਨਿੱਕੇ ਜੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਇਹਨੇ ਚ ਲਿਆ ਤਾਇਰ ਮਜ਼ਬੂ ਇਹ ਦੋਵੇਂ ਅਰਬੀ ਦੇ ਲਫ਼ਜ਼ ਤੈਰ ਦਾ ਮਨ ਹੈ ਪਰਿੰਦਾ ਮਜ਼ਬੂਤ ਦਾ ਮਨ ਹੈ ਕੁੱਠਾ ਹੋਇਆ ਹੁਕਮ ਹੈ ਪਰਿੰਦਾ ਘੋੜਾ ਵੀ ਤਾਂ ਛੁਰੀ ਛੋਟੀ ਹੋਏ ਜਿਤਨੀ ਪਰਿੰਦੇ ਦੀ ਗਰਦਨ ਹੋਏ ਉਹ ਜਿਹਾ ਹਥਿਆਰ ਹੋਏ ਤੇ ਸ਼ਿਕਾਰੀ ਲੋਕ ਬੈਠੇ ਹੋ ਸ਼ਿਕਾਰੀ ਦਾ ਕੰਮ ਹੁੰਦਾ ਹੈ ਛੁਰੀ ਛਿੱਕ ਛੋੜਨਾ ਸ਼ਿਕਾਰੀ ਛੁਰੀ ਛਿੱਕ ਕੇ ਪਰਿੰਦਾ ਛੋੜ ਦਿੰਦਾ ਹੈ ਪਤ ਪਰਿੰਦੇ ਦੀ ਕੈਫੀਅਤ ਕਿਆ ਹੁੰਦੀ ਹੈ ਪਰਿੰਦਾ ਜ਼ਮੀਨ ਤੋਂ ਬੁਲੰਦ ਹੁੰਦਾ ਹੈ ਪਤ ਜ਼ਮੀਨ ਤੇ ਢਾਲਦਾ ਹੈ ਪਤ ਪਰ ਹਲੈਂਦਾ ਹੈ ਪਤ ਪੈਰ ਹਲੈਂਦਾ ਹੈ ਪਤ ਆਪਣੇ ਖੱਬ ਹਲੈਂਦਾ ਹੈ ਪਤ ਗਰਦਨ ਬੁਲੰਦ ਕਰੇਂਦਾ ਹੈ ਰਿਵਾਇਤ ਦੇ ਲਫ਼ਜ਼ਨ ਫਜਾਓ ਸਹਮੁਨ ਹੁਸੈਨ ਪਾਣੀ ਖਲਾ ਮੰਗਦਾ ਉਦੋਂ ਫਰਾਡੇ ਖਾਂਦਾ ਹੋਇਆ ਤੀਰ ਆਇਆ ਹੈ ਅਸੋ ਬੇ ਸਬੀਓ ਮਿਨਾ ਲੋ ਸੋ ਨਹੀਂ ਲੋ ਸੋ ਲੈ ਤੀਰੇ ਦਾ ਵੱਡਾ ਬੱਚਾ ਜ਼ਿਬਾ ਹੋ ਗਿਆ ਹੈ ਬਸਾਰਾ ਸਬੀ ਯਾ ਤਮਲ ਮਲੋ ਤਮਲ ਮੋਲਾ ਤਾਇਰਲ ਮਜ਼ਬੂ ਬੱਚਾ ਹੀ ਨੇ ਤੜਪਿਆ ਹੈ ਜਿਵੇਂ ਕੁੱਠਾ ਹੋਇਆ ਪਰਿੰਦਾ ਤੜਪਦਾ ਹੈ ਫਸਮਾ ਹੋਈ ਲਾ ਸਦਰੇ ਗਰੀਬ ਪੁੱਤਰ ਨੂੰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਇਆ ਉਹਦਾ ਹੀ ਤੋ